ہسٹری میکر بلوچی۔ دروت و درابات شرپندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش، کتاب منی دیما انت بنلاد۔ ڈاکٹر اے آر داد ءِ گچینی نبشتانک انت۔ رازق راجا چتگ و نزارتگ انت و ایشی شنگکار انت عزت اکیڈمی پنجگور۔ عطا شاد و کولرج ءِ لیکہی نزیکی۔ شاعر ءِ شعراں چہ شاعر ءِ جند ءِ شوہازگ ءِ ربیت باز کوہن انت۔ آ راجدپتری شرگداری ءِ دبستان بیت کہ تبزانتی شرگداری ءِ دبستان۔ ہمے رنگ ءَ آرکیٹائپل شرگداری ءِ دبستان ءِ ردا شاعر ءِ پژدری ربیدگی تب و میلاں چارگ و شوہازگ ءِ جہد کنگ بیت۔ مرچیگیں دور ءَ اے دبستان نزور تر اتگ و یک کر بوتگ انت۔ بلے بلوچی ءَ ہیر انگت ءَ شاعر و آئی ءِ چاگردی و سیاسی پژدر ءَ چارگ و زانگ ءِ جہد کنگ بیت۔ شاعر ءَ آئی ءِ چاگردی و سیاسی راجدپتری پژدر ءَ چارگ و درجنگ ءِ راستیں کہ ربیتے است، بلے چو کنگ ءَ چہ شعر نیام ءَ پشت کپیت۔ بس شاعر ءِ جند و زند ءِ سرا گپ و ہبر دیما روان کنت۔ پرچا کہ ماں دنیا ءَ ہزاراں چشیں مثال است کہ شاعر باز برا سیر و ازگاریں مردمے بیت، بلے آئی ءِ شعرانی تہا شدیکی و لنگڑی ہم باز گندگ ءَ کئیت۔ ہمے رنگ ءَ شاعر ءَ وتی زند ءَ شراب وارتگ، نہ دگہ عشق و رومانسے کرتگ، بلے اگاں شاعرے بزاں شاعری ءِ ہنر ءَ زانت، آ بلوٹیت اے بنگپانی سرا شریں شعر نبشتہ کرت کنت۔ اے دراہیں گپانی کنگ ءِ مانا اش انت کہ عطا ءَ ہمینچو کہ شعر و ازم ءِ بارہ ءَ گپ جتگ، وتی چندے نبشتانک و گلگدارانی تہا، آئی ءِ وتی شاعری ہم ہمے رنگیں سفرے، بزاں آئی ءِ نگدی لیکہ و شاعری دو جتائیں چیز نہ انت۔ ایلیٹ ءِ باروا گوشنت کہ آئی ءِ شاعری آئی ءِ نگدی لیکہ و گپانی چپ انت، بزاں اشانی نیام ءَ دگری است۔ بلوچی کسہی ادب و رورنندی رنگ و تب، بلے عطا وتی گپانی سرا اوشتاتگ۔ چوناہا آ پہ شعر و ازم ءَ بازیں چیزے ءِ منوک انت، بلے درستاں چہ مستریں ارزشت ازم ءَ دنت۔ و دگہ گپ ایش انت، بازیں نگدی دبستانانی رنگ آئی ءِ گورا گندگ بنت۔ بلکیں عطا شاد ءَ ساختیاتی شرگدارانی پیما چو ہم گوشتگ کہ المی نہ انت ہما جوزہی برانز کہ شاعر اش سوتکگ، وانوکاں ہم بسوچیت۔ اے یک انچیں گپے نہ انت، بلکیں تھیوری یے۔ ہما تھیوری کہ اودا ہمے گوشگ بوتگ کہ ما شعراں چہ شاعر ءِ منشا و لوٹاں سرپد بیت نہ کنیں۔ غالب ءَ وتی شعرانی بازیں گیش و گیوارے کرتگ، بلے پدا ہم تنیگا آئی ءِ گیشینگ و زانگ ءِ سفر ہلاس نہ بوتگ۔ ہر شرگدارے وتی حساب ءَ آئی ءِ زانگ و سرپد بوگ ءِ جہد ءَ کنت۔ عطا ہم گوشگ ءَ انت، من وتی شعرانی تہا چے گوشتگ، چونیں تجربتاں منی سر گرستگ، لازم نہ انت باندا منی وانوک منا ہمے وڑا سرپد بہ بنت۔ بلکیں آ گوشگ ءَ انت کہ وانوک وتی مستر و کستر وت انت، ہما کہ ہرچ مانائے کشیت آئی ءِ رضا انت۔ دومی نیمگ ءَ اگاں ما بچاریں، عطا شاد ءِ ہمے یکیں گپ ریڈر ریسپانس کریٹسزم ءِ نیمگ ءَ ہم مارا بارت۔ آہانی گوشگ انت کہ شعر ءِ مہار نوں وانوک ءِ دست ءَ انت۔ لازم نہ انت کہ یک شرگدارے بیئیت و شعرے ءِ گیش و گیوار ءَ بکنت، ہما راست و پکا انت۔ اناں، بلکیں کسے ہم وتی مانا ءَ بکشیت، آ ہم رد نہ انت۔ ادا اصل ءَ عطا ءَ لبز ارزشت داتگ، بزاں کہ لبز کہ متن ءِ یا سیاہگ ءِ تہا وتا درشان کنت، آئی ءِ بزانت بلد ءِ مانا ہلاس بیت۔ آئی ءِ مانا ہم اے بیت کہ شعر ءِ تہا آرگ و کارمرد کنگ بیتگ۔ ما گندیں ہم آ لبز امبار ءِ سرا چنچو زور دنت۔ شاعری گوں لبزاں بیت، دانکہ لبزانی امبار تئی کرا نہ بیت تو شاعری کت نہ کن ئے۔ ادا آ ایوک لبز ءِ گیشی ءِ گپ ءَ نہ انت، بلکیں نوکیں ہیال و سرحال ءِ گوشگ ءِ ہاترا لبز ءِ گیشی ءِ سکین ءَ دیگ ءَ انت۔ سبک ہندی ءِ شاعر طالب آملی ءَ اے گپ ءَ را چو کرتگ، لبزے کہ تازہ است، بہ مضمون برابر است۔ بزاں نوکیں لبزے کہ تئی گورا بیت، بزاں شاعر ءَ نوکیں سرحال و بنگپے دست کپت۔ ابن خلدون ءَ ہمے گپ ءَ را عرب شرگداراں چہ زرتگ و داں فرانس ءَ ملارمے آتکگ و سر بیتگ کہ شاعری ہیال ءِ منت ءَ ساچگ نہ بیت، بلکیں لبز ہیال ءَ ہستی و چیزے کنت۔ عطا ءِ ہما جبزوی برانز ءِ سوچگ ءِ گپ ءَ بے ہیال مہ کن انت و فرانسیسی شرگدار رولاں بارت ءِ اے گپ ءَ دلگوش کن انت کہ چنچو نزیک انت۔ آئی ءَ گوشتگ، زبان گپ جنت، قلمکار اناں۔ اصل ءَ گپ آئی ءِ اے وڑا انت، The language speak, no author۔ بزاں نبشتہ کار ءَ یا شاعر ءَ وتی ساچشت ءِ بارہ ءَ ہرچ گپے جتگ، چو کہ من اے شعر ءِ تہا چو گوشگ لوٹتگ یا ادا چول و دشت ءِ مانا اش و پلان ءَ، گڑا اشاں دلگوش دئیگ مہ بیت، بلکیں وت ساچشت و شعر ءِ تہا ہمے لبزا بچاریں کہ اودا آئی ءِ چے مانا درکپگ ءَ انت، ہما راست انت۔ چو کہ عطا ءِ شعر انت، دل ءِ چولاں سرا کش انت پہ راہے۔ ادا چول دریائی ساختا گوں بندوک نہ انت۔ اے پدی زر یا دیمی زر ءِ چول نہ انت، بلکیں ادا چول وتی لس مانا ءَ چہ آزات بوت۔ ادا ایشی ءِ مانا گورم چول نہ بوت، بلکیں جوزہ و مارشت، پگر و سسا ءِ چہرے بوت۔ عطا ءِ ہمے یکیں گپ ءِ سرا باز گپ بوت کنت، بلے من اے نبشتانک ءِ تہا عطا شاد و کولرج ءِ گپانی پگری ہمرنگی ءَ دیما آرگ لوٹاں کہ ایشانی گپ چنچو ہمرنگ انت۔ لبزانی امبار ءِ عطا کہ گپا جنت، ادا آئی ءِ یک مانا ایش انت کہ مزنیں شاعری ءَ مزنیں درانگازی ءِ واستہ استیں زبان کمک نہ کنت، بلکیں نوکیں گالجوڑ و درآمدیں لبزانی کارمردی ءَ ہم شاعر ءَ چک و پد بوگ نہ لوٹیت۔ عطا شاد وتا زانتکاریں، بزاں دانشور شاعرے سرپد بیت۔ زانتکاریں شاعر ءِ گالبند اول سرا کولرج ءَ کارمرد کتگ۔ وہدے ورڈزورتھ ءَ گوشتگ ات، پہک و سلہیں جبزہانی کارمرزگ و کوچگ و کلگی مردمانی لبز شریں وڑیا کمک کت کننت۔ گڑا کولرج ءَ آئی ءَ پسو داتگ ات کہ کلگی زبان کسانیں مارشت و جبزہاں بلکیں کمک دنت، بلے مزنیں درشان و درانگازی ءِ ہاترا شاعر ءَ لبزگنجے درکار بیت۔ اے کسانیں زبان آئی ءَ بس بوت نہ کنت۔ بزاں کسانیں لبزگنج ایوک ہما شاعراں بس بیت کہ آ رواجی شاعرانی پیما شعر گوشگ لوٹنت۔ اصل ءَ کولرج شاعر ءَ شہزانتے سرپد بوتگ۔ اگاں انچو شہزانتے نہ انت و راستیں، بلے اندر و تبا چہ شہزانتے بہ بیت۔ عطا ہم گوشتگ کہ شاعر ءَ را کم و باز نہ بلکیں باز علم لوٹیت۔ شاعری میں شاعری نبشتانک ءِ تہا کولرج ءِ بایوگرافی لیٹریریا ءِ تہا اے مثال ءَ دنت کہ شعر لبزانک ءِ ہما تہر انت کہ گوں سائنس ءَ دیم پہ دیم انت و آئی ءِ کار شادہ انت، راستی نہ انت۔ کولرج ءِ گپ اصل ءَ اے وڑا انت کہ شاعری ءِ ضد سائنس نہ انت، پرچا کہ سائنس ءِ کار نپ و سیت دئیگ انت۔ شعر مارا لذت و وشی دنت۔ عطا ءَ وتی گلگداری ءِ تہا اے گپ ءَ را چو کرتگ، شعر پگر و لیکہ و زانت ءِ بدلا وشی بدنت۔ ارسطو ءَ پد کولرج دومی مردم ات کہ آئی ءَ لبزانکی تہرانی ہستانکی ءِ گیشینگ ءِ جہد کرتگ کہ فلاں چیز فلاں چیز ءَ چہ کجام حساب ءَ جتا و گستا بیت۔ ردانک و شعر ءِ تپاوت ءِ ردا کولرج ءِ گوشگ ہمے بوتگ کہ ردانک ءِ تہا لبز ہما مانا بیت کہ اودا آرگ بوتگ، بلے شعرے ءِ تہا لبزے ءِ چار و پنچ مانا بوت کننت۔ شعر ءِ تہا لبز ءِ چار و پنچ مانا ءِ مطلب چہر کارمرد کنگ ءَ گوشگ ءَ انت، بلے ردانک اے وڑیں بوجہ ءِ زورگ ءَ تیار نہ بیت۔ عطا چونہا فاسکل ءِ مثال ءَ دنت، بلے بندرا ردانک ءِ بارہ ءَ اے کولرج ءِ گپ و مثالاں گوں نزیک و ہمدپ انت۔ مثلاً نثر ءِ بارہ ءَ فاسکل ءِ نبشتہ ہمیش انت کہ تو ہما ڈولا کہ وانان ئے، ہما ڈولا سرپد بوان ءَ روئے۔ اے نہ انت کہ پدا واتر کن ئے چو شعر ءِ ڈولا و پدا سوچ کن ئے و پدا وان ئے۔ ہمے گپاں آ چو ہم جنت کہ شعر ہشکیں گپ و ردانکے مہ بیت۔ ہمے رنگ ءَ نگد یا شرگدار ءِ بارہ ءَ ہم عطا شاد ءِ گپ کولرج ءِ پیمین انت۔ عطا گوشیت، شرگدار یک حسابے ءَ ہما گوہری انت کہ ہاکاں کپتگیں گران بہائیں گوہر قیمتی ءَ پٹیت و درگیجیت و تراشیت و الماسیت۔ ادا گوہری شاعری ءِ ہما چیریں بودشت انت کہ آئی ءَ وت ہما سما نہ کرتگ۔ پمیشکا کولرج ءَ گوشتگ، نگد ءِ ارزشت ہما وہداں داشت بیت کہ ہما کار ءَ بکنت، ہما گوہری ءَ در بگیجیت کہ چد و ساری کس ءَ اے نیمگ ءَ ہیال نہ کرتگ۔ شعر ءِ لذت ءِ ہمراہی ءَ آئی ءِ میان استمانی بوگ ءِ گپ ہم عطا و کولرج ءِ یک انت۔ انچو کہ کولرج مہرانکی شاعر و نگدکارے بوتگ، آئی ءِ گورا 100 درسد وتی جند ءِ درانگازی شریں شاعری گوشگ بوتگ۔ ہمے گپ ءَ عطا شاد ہم کنت۔ عطا شاد ءِ گپانی تہا کولرج ءِ ہمراہی ءَ نوکیں نگد ءِ دبستان ءُ لیکہ ہوار انت۔ اے لیکہ ہما انت کہ اودا اوشتگ ءُ منزل کنگ نیست۔ کوہن ءِ بدل ءَ نوک گوشگ، وتی درشاندابے پیدا کنگ، نوکیں کتہ کاری ءَ تجربت کنگ، اے رنگیں لیکہ ءُ پگر آئی ءَ یک دبستانی ءِ مردم نہ کنت۔ یکیں وہد ءَ آئی ءِ گپاں چہ من نیو امریکن کریٹیسزم، رشین فارملسٹ ءُ کمیں باز ساختیات ءُ پد ساختیات ءِ رنگ ءَ ہم گندیں۔ بلکیں نوکی ءِ پگر ءِ گپاں چہ یک ءُ دو اش انت کہ نگد شعر ءِ سرا کنگ بیت ءُ تجربت ءِ دروازگ ءَ را بند کنگ مہ بیت۔ اے درائیں گپاں ما عطا شاد ءِ شاعری ءِ مانا ءِ ردا بچاریں، اودا اے گپانی راستی شریں وڑے ءَ دراہ گندگ ءَ بنت۔ ہمینچو آ شعر ءِ ردا نوک انت، ہمینچو ازم ءُ شعر ءِ ردا آئی ءِ گپ ہم روژنا ءُ نوکین انت۔ ہما گپ انت کہ ماں لبزانک ءِ دنیا ءَ تنیگا اشانی سرا گپ جنگ آسر نہ بوتگ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔